لبعتي حينوي نليلي ودي بسنك خيو كسمعني لي خيل ناتي زربا كسمع لي خزلو سلا اسخي تمقريو ناتكي حساب سلا سمعي لا مالتيو بزح نقراتنا قراتا نليلي مالت ليلي دما بتعمي حزينة بتعمي تناديدا مالتيو عليك سنوحلو بتعمي تناديدو مالتيو من كم زي عينت قالات ناقريا الساقو كنزي كتبلي سي كباكن إلو نمازرو كوريلا مالتيو عليكس مالتيو سلام نايدا هيتي بتقاتل زغانكم كيميل لهم سلام ديهم أنا سلامي زبير مسكن نسقاتكم لا أبزلهم وسلامكم بزح ترفي ولا اللي نداولكم لما عاد تقعني بحج فيديو مسيكم اللهو مالتيو نزا فيديو كجمر خلهم لايك مقار جمريهم حدش تنزخهم دما سبسكرايب داقوركم بيتساب كنو قولكم فتو مالتيو بيتساب زخونكم دما لايك شير مقار يتحمغيكم مالتيو سلحة باراتاتعني بتحمي زمسكن إكزافير يخبر اللي كلكم يدالي مالتيو حجوان مبرت تتعخم أي فلاني أو قوني سلالخونكم دما بتحمي زمسكن كل جزء أو قنيكم تكون دما تسفى يكبر مالتي مبار لما حتزمز أخلو فيديو بزحبة أهلي لنا عليكس عينو مية متزلقنا حدا كولوكم هي مسيح حبيركم صنحة مالتيو تمالي كين نرؤي نبرنا مالتيو عليكس عينو مية كردا لقد دمو بزحبة من كم مالتيو من كم أقدام نحينو مي برانك قرايلو أفكاريتي لو حيزوا مزنيرو حينو مي دما أوشتاز نبرا حاساب أو سيها مالتيو بسقاقو حسيقا كمي يرقا سبيتي تبل سقاقو تحزيقا سبيت الله تكايا كاب ولاها عدي مسو عزأتوتنا مسائقات مرعيلة بزح نقرن داخدت نيرانا منكم دما بفصم أنا كوني حق دجير خيو برانك كي حسيو أنا كو برانك جورا كيلين بر من قريب اللين الحق يكون هني لوا عينو مدما برانك يكون قال يكون بك أسخا حسيقا الله تكايا ناكم زي عينة حساب كله كي ولقن قليلات بتعمل عينوكم ذي لا بتعمل بالبعاتنا جراتو مالتيو من كم دما بتعمي سنبيدو رئينا يانا كما عانت فيديو ندا سرحكم دنورو نعا حزيت قاتا فالت عيلن حيزانا أمازيان بزوح دستنيا قمزي كوانا إنا تعزينا نيرنا مالتيو كاولا للي سلمتاق اللي تردو يولو مكوب على كيركا فتي خنبر نعا أمسينا الكانينا نعا كنزي منامنسي أي سرحين سلمتاق اللي تردو يولاتا مالتيو سمعي قالتنا عينو مدما سلمنتي نسقسي سمعيا حسابا تردايا دلي تفص ملاك تبلي كبا كمبر سلمنتي كم زي تبلي منامني لا كوريات لانيرا مالتيو كاولات مالي عليكس مزيو ችግራቶም ናይ ክልቲኦም ሎ ችግር ኣመንጎም ለለ ችግር ክትሕሎም ኢሉ መፅኡ ማለት እዩ ብጣዕሚ ዓይኖመይ ግን ምንም ክትርድኦም ኣይፍዓለትን ንመንከም መንካ መርዳእያቶ ሊሊ መፅያስ ኣሌክስ ውን መፅኡ ከም ትንሪኦ ነበርና ማለት እዩ ዓይኖመይ ትብለላ መጀመርያ ቃል ስለልተኣታተው እዩ ዝኩሉ እዚ በፂሕኒ ቃል ስለልተኣታተናሲ ግድን ሓንሳብ بحنساب سكتنا ورلكم كتمرع ولكم يمكن أنا أوزي كل زلي بيتسمى مالتين قال برقص كبيديو قال كاخت عصف كبيديو بونت مالتين كين كعاني نيلو مولدو كم نايك أدم هيكونن مالت نقوانا زي فتواتيو فيتيو أفكاراتي وانتري ولهم بتعامي تجيزة رقي بيت سمالي بتعامي حماقنا بتعامي تنقاقيد لليون نقري بالبي مالت تفاقيركا بالبي تدليخا قتعتلك حدار مالتي مجمري حدار كاب قزاوهيريو مجمري حدار كاب قزاوهيريو كاب سبا يكونا كام مفقار يكونا إقزاوهير تيليلك بحنساب تنبر حدار تكبر مالتيو انتزي خوينو كاليكين مالتيو
ኣብ ትሕቲ እግዚአብሔር ኣብ ዝሕዘለናይ ሰዓት በቃ ፈቲኻ ክኾን ኣለዎ ማለት ፍትወት ክህልወካ ኣለዎ ባዕልኻ ፈቒድካ ባዕልኻ ሓሲብካ እምበር ሰብ ወለድኻ ማለት እሱ እግዚአብሔር ዝቀደሶ እግዚአብሔር ዝባርኾ ብወለድኻ ኣምፂኦም ኢልካ ትምርሖ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ግን ከቢድ እዩ ካብ ቦሆም ልምርዖይሲ ውሕዳት እዮም ብዙሓት ኣይኮነን ማለት እዩ እና ኣብ መንከምና ኣብ ዘቆልዓ ዝካየድ ዘሎ ከመይ ይመስለኩም እሱ አይደለያን ትችግሩ ችግር ልብሎ ዘለኹ ኣነ አይደለያን በፍጽም ማለት እዩ እሺ ልትቀበሎ ነይሩ ብጣዕሚ ደስ ዝብል ወለድኻ ልምፅልካ ወለድኻ መሪቆም ክውኻ ከሎ ጽቡቕ እዩ ደስ ይብል እዩ ግን ልይተቀበለና ሃለየ ንሳውን ከም ትርእይዎ ነበርኩም ፍቃደኛ የኮነትን ኣይትፈትወንን ኢሉ ማለት እዩ በኸመይ ሪኢኻ ይበሃለስ ኣጣማምታ ኤራኽያ እንድኸ ከመይ ኢላ ድያ ዝወፀት እያ እና ጽቡቕ ኣይኮነን ከምዚ እንዳ ብለመና ልኾን ነገር የለይ ሓዳር ጽባሕ ንጎ ከቢድ እዩ ሓላፍነት ክትወስድ ለካ ማለት እዩ እና እንኳን እዚ ካብ ብሕዚኡ ኣነነኖ በፍጽመ ይኾነን ይቅበለክን ናለሲ ጽባሕ ንጎ ናፍታ ሓዳር ኣትዩ ከመይ ዓይነት ህይወት ይሕልፍ ወይ ከዓ ከመይ ዓይነት ህይወት ይሕልፉ እዚ ምግማት ኣይከብደናን ቤተሰብ ማለት እዩ በርግጽ ቤተሰብካ ኩልኹም ማለት እዩ ተረድእዮ ስለምንታይ ዓይኖመይ ከምዚ ዓይነት ሓሳብ ማለት ሲ ስለምንታይ ንወዲ ክለይ ተረድእዮ ኣፍቃሪተላትኒ እንዳበለክሲ እንታይ ኢኹ ኮይንኺ ሓሳቡ ድሌቱ ለይ ተረድእሉ እንዳወልኩም ብዙሕ ግዜ ካብ ዝጅምርዎ እስካብ ሕዚ ኣብ ጎኒ መንከም ኢኹም ዘለኹም ማለት እና ሓሳባትኩም ኣነ ይድግፎ እየ ማለት እዩ በርግጽ ዝድገፍ ሓሳብ እዩ ኣሌክስ ጭራሽ በቃ ባዕሊ ናፍቶም ገዛ ከይደ ከናግሮም ኢሉ ወይ ከዓ ከይድ ገለ ኣናግሮም ተባሂሉ ክናገር ኣነ በይነይ ከንደይ ከለይ ከመይ ኢለ ግን ብሓንሳብ ሓቢርና ከይድና ክናናጋግሮም ተኮይና ግን ፀገም የለን ኢሉ ማለት እዩ መንከም ምስ ኣሌክስ ሓቢሮም ከይዶም ከናጋግሮ ችግር የለን ኢሎም እና እርግጠኛ ዞም ኣዶ ወለድ ሳጓል ድማ እርግጠኛ ከም ዝርድእዎም እና ኣሌክስ ማለት እዩ ክርድእዎም እዮም ኢሎም ኢለ ይሓስብ ንምንታይ ማለት ጽባሕ ንጎሲ ህይወቶም ኣብ ሓደጋ እዩ ዝወድቕ ዘለዎን ሓደ እንታጓል ኣይጽቡቕን በርግጽ ማለት ንወዲ ጽቡቕ እዩ ማለት ኣይኮነ ምፍታሕ ብልገደደ ግን ብልበለፀ ግን ታጓልያ ትጉዳእና ደፋፊኦም ናፍቶ ሓዳር ተዘይእትዋ ይብል ማለት እዩ ጽባሕ ንጎ እስኻትኩም ክኹም ዝገይርኹምኒ እስኻትኩም ክኹም ደፋፊኹም እትኹም እምበር ኣነማ ኣይኮነ ኩይለ ነይረ ኢሎም ካብሉ ቅስዎም ሕጂ ሓሳቦምና ድልየቶም እንተዝቕበልዎም እየ ዝብል ማለት እዩ ካብ ጽባሕ ንጎ ብሰንክኹም ይኹም ዚ ካብልዎም ሕጂ ሓሳቦምና ድልየቶም እንተዝርድእዎም ብእውነት ንሓቂ ዝለኩልኹም كند مرد المسلوة اللي إنا للي دما أو زي منم نجر لجورة نجر اللي كلتيهم إسخانا للي حد عينت قالتهم تناقرت للي تمالهم إلى هنغيدات سخاون نساز ولا تأخذ رقم زلقة للي استناقرت تأخذ رقم زلقة إلى تمالتيو إن تو حد عينت لخنا قالت مالت تخبها للو تو تخكلنيا سللو خونيو قالاتهم حد خوين بي ويلي المخيرات تيخونتين أليكس ويدما أليكس ندي المخير واي كنت مخيرا ما يكونن جين أليكس تخكلنيا نقري تناقرو عينو ما يجين نيلي اللي بتعمي أخوريات الله مالتي بسنك ودي كم زيلو خدافرني كيلي لا مالتيو تعمي تقضي عطالي اللي دما دنجيز أعزل بيسا مالتيو نحن لما عندي فيديو حيزلكم تنسخون زيات مسلني رامتها وقص على دما بقونجنا بحرف فيديو كن رخوينا قصة وصدما سلسلين عاكم باي باي.